السلام علیکم۔ وعلیکم السلام استاد جی، کیا حال ہے؟ یاسین بھائی، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے۔ ہور استاد جی؟ اللہ دا کرم، میݙے کول صاحب ٻیٹھے؟ جی ہاں، صاحب ودن جی۔ او انہاں نوں آکھو بھائی، تہاݙے ٻچہ the teacher آیا کھلے تے ٹیوشن فیس ݙیو۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ اچھا، میں آہدا ہاں۔ ہاں، ونڄو، میں ݙیکھ کھلاں جی۔ کھلو اتھاں ہی آہدا۔ ٹھیک۔ سر، او ٹیوشن والا استاد آیا کھلوتا ہے، فیس منگدے پئے جی۔ انہوں بلا میݙے ݙے۔ اچھا جی۔ او سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام استاد جی، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے۔ ٹھیک ٹھاک، ٻہو۔ ہور جی ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ میں فیس تہانوں ݙے چھوڑی ہوئی، لیکن میں آکھیا اڄ ملاقات کر کے نا، اتفاق ہݨ میں گھر وداں۔ جی، جی۔ تے ٻچے دی کی پوزیشن ویندی پئی ہے پڑھائی وچ؟ ٻچے ماشاءاللہ تہاݙے ٹھیک ویندے پئن جی۔ اچھا۔ جی ہاں، چھوٹا بیٹا تہاݙا ماشاءاللہ نا جی بڑا زبردست جی۔ اچھا۔ جیڑھا اس نوں سبق ݙیندے ہیں، او وی یاد کریندے۔ جی، جی، جی۔ تے ہوم ورک جیڑھا ہے نا، ماشاءاللہ اوندی رائٹنگ بہت اچھی ہے۔ کتنا ٹائم بعد ٻچن نوں تعلیم وچ ݙیندے پئے ہو جی؟ گھنٹہ جی ݙیندے ہونے ݙوہائیں ٻچن گھنٹہ جی۔ اچھا۔ ہاں، جیڑھا ہوندا جنہاں the home work وغیرہ میں تاں لڳے وی ݙسے، او میں سارا کمپلیٹ کرا ݙیندا۔ اچھا، اچھا، اچھا۔ جی۔ بس کوشش کرائے بھئی وݙے ٻچے دی تھوڑی جہی توجہ ݙیو جی۔ میں توجہ ݙیندا پیا جی۔ جی ہاں، جی ہاں۔ سر، او قاری صاحب وی آ ڳئے جی۔ قاری صاحب وی پہنچ ڳئے؟ جی۔ سݙو قاری صاحب نوں وی۔ ٹھیک۔ اڄ اتفاق ہݨ گھر آ ڳئے تے چلو چنڳا ٹائم تے ہر کوئی آ ڳئے تے ٻچاں دا بندہ پچھ گھندے۔ جی، میں تہاݙے ٻچہ کول پچھدا رہنا تو ٻچے ݙسیندے رہنا، ابو بزنس دے سلسلے وچ ٻاہر ہوندے نے جی۔ استاد جی، بس ہݨ کم جی ہے جی، ہݨ کی کراں، ٻچہ انہاں واسطے کمیندے ودے ہاں۔ ہاں، اے تاں ہے۔ کہ نہیں؟ جی ہاں۔ ہور تساں حال طبیعت؟ خیریت؟ اللہ دے کرم ہے جی، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ودے ہو؟ زبردست جی۔ السلام علیکم محترم۔ وعلیکم السلام۔ بسم اللہ، بسم اللہ، ٹھیک ٹھاک۔ قاری صاحب، کیا حال ہے؟ السلام علیکم۔ اے ٻچاں دے ٹیوشن دے استاد ہن جی۔ بسم اللہ، کیا حال ہے محترم، ٹھیک ٹھاک؟ تساں کتنی فیس آہدے پئے جی؟ 8000 روپے بݨدے جی ٻچے۔ یاسین۔ جی سر۔ اے استاد جی انہاں گھن ونڄو تے باجی کول 8000 روپے گھن کے انہاں ݙیو چا۔ ٹھیک ہے۔ مہربانی سر، thank you. بسم اللہ، اچھا جی۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ قاری صاحب، ٻہو، تشریف رکھو۔ جی، بسم اللہ، تساں ٻہو پہلے۔ سر، ٻہو، ٻہو، ٻہو۔ گنہگار نہ کیتا کرو۔ بسم اللہ جناب۔ تساں ساݙے عالم ہو، ساݙے ٻچاں دے رہبر ہو۔ تہاݙیاں دعاواں دے صدقے تے اللہ دے حکم نال ماشاءاللہ ٹھیک ودے ہاں۔ الحمدللہ، دعا تاں تہاݙے ٻچاں واسطے ہی کرینے ہاں، گھر واسطے وی کرینے ہاں۔ استاد جی، سݨاؤ ݙیکھݨ، ٻچے ٹھیک چلدے پئن تہاݙے نال؟ الحمدللہ محترم، ڳالھ ایں ہے کہ انہاں نوں کلمے وغیرہ، اس توں بعد جنازہ ہو ڳیا، تمام دعائیاں تھی ڳئیاں۔ میں رات ݙینہہ ہک کر ݙتا ہے محترم، تہاݙے ٻچاں نوں، اور تہاݙے ٻچے ماشاءاللہ جیویں تساں ذہین ہو، او وی ذہین ہن۔ میں رات ݙینہہ ہک کر کے، میں یقین کر گھنو، انہاں تے محنت کیتی ہے، اور او بڑے تکڑے ہن اور سکھ ڳئے ہن ساریاں چیزاں۔ ماشاءاللہ۔ اچھا، ڳالھاں ڳالھاں میں پچھیا ہی نہیں، کنے تشریف گھن کے آیا ہے؟ الحمدللہ، اللہ تہاݙی حیاتی کرے، اللہ تہانوں سلامت رکھے ساݙے سراں تے۔ میں صرف اس واسطے محترم حاضر تھیا ہم کہ کوئی گھر دا سودا سلف گھنݨا ہئی، تے میں آکھا کہ محترم نال میں ڳالھ کراں چا کوئی شرح دے وچ۔ یاسین، یاسین۔ جی سر۔ باجی کول لڳا ونڄ نا۔ جی سر۔ قاری صاحب آئے پئن، 1500 روپیہ چا آ۔ ٹھیک، ٹھیک۔ جلدی آویں قاری صاحب نا، جلدی جناؤ۔ بھیجے۔ محترم، اللہ تہانوں سلامت رکھے اور لکھاں تہانوں ݙیوے، کروڑاں دے مالک ہو۔ آمین۔ صرف میں ایک عرض کرݨا چاہساں کہ تساں ناراض نہیں ہووݨا۔ نہیں، نہیں، حکم کہ کرو۔ جیڑھی دینی تعلیم ہے، جس تے پچھ تھیسی اڳلے جہان، جی۔ اس دی تساں اے 1500 روپیہ استاد جی نوں ݙیندے ہو، اور جیڑھے دنیاوی تعلیم ہے، تساں اس دا 8000، 10000 روپیہ، اور اے ذرا تھوڑی جی بے انصافی نہیں؟ تساں کݙاہیں ݙٹھا ہے کہ تہاݙی ٻچی دی اگر شادی ہوئی ہے تاں نکاح اساں پڑھوائے، اگر تہاݙا ٻچہ پیدا تھی پوندا ہے تاں اذان اساں ݙیندے ہاں، ختم قرآن اساں پڑھدے ہاں، کوئی تہاݙی بنیاد رکھی ہوئی تاں اساں دعا خیر آہدے ہاں، اگر کوئی سلسلہ وی ہووے تاں اساں تہاݙے ٻچاں نوں پڑھوینے ہاں۔ صرف مینوں ہور پیسے دی اتنی لوڑ کونی۔ بھئی ڳالھ اے سودا سلف، کݙاہیں ݙٹھا نے استاد جی کݙاہیں کپڑے میلے ہون یا استاد جی کݙاہیں منگدا ودا ہووے؟ ݙیکھو، جݙاں وی منگنے ہاں تاں اللہ کول منگنے ہاں، لیکن اللہ ہک آسرا بݨیندا ہے، ہک وسیلہ بݨیندا ہے بندے دا کہ بندہ اس توں کجھ چیز گھندا ہے۔ ناراض نہ تھیوائے تساں۔ دینی تعلیم واسطے تساں کترا دل سوڑا کریندے ہو چا، اور جیڑھی دنیاوی تعلیم ہے، اس تے بڑی توجہ ݙیندے ہو اور پیسے دا کوئی سوچیندے ہی نہ ہو، بے پناہ لیندے ہو چا۔ بالکل ناراض نہیں تھیوݨا محترم۔ اللہ تہاݙے ٻچیاں نوں خیر کرے اور اللہ پاک تہانوں سلامت رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔